السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ونقول دريس لا يوتيوب كده ونسي نو دريس لا عبدك سنو هذا يوتيوب شعلك وصبتها يدقل شبتها يوتيوب شعلك نحكي حشونا سبسكرايب سعر أنا مكرم يا سبسكرايب سعر ويدو حقا من شدي بولاي وحي أبن بفتافة ها أوكي ما أنت فيديو عن نوعي فيديو اسمي حوية تيك توك وحيا لما أنا تيك توك معلمها والله أدو هذا سكي سوير في سهالي وقرر أسعى معناها هرتوا وح تذكر نسو كانيا معناها صوماليا ودم بسو كانيا كو قربات جوغا كو صومالي جوغا كل كوست ده شو جاي مرا سومال قول بكوتشر ميشن سي والله بكوتشر تما عاد مرا يالي يرو أنا قرني ب سومالي سو وقت هاي جت سومالي تلا أدو وحياة بدل بكوتشر دي مش أدو والجودة شراء ها بدل بكوتشر قالوا لي كوتشر دي مرا كان وحول بتقارع سعرها تكلم عنه تيك توك ولا يجي مرا حمص صور دي كده سكي سو فلوجر كده دوني سي مرا ما ده دوني سي ويا قصة ما عندي سو فلوجر زي وقرتها مركا ما طرح على يا فيديو اسنا حويا فيديو وين سو فيديو يارت جوي معان هذا الوقت معان معان انا ذو ايده معان قرن سين مو يعني بريور برو لايك فنان بوا راو واتنيستي ذهب لمود يا ايليمان دمر اداو غشدان kadi waxaan dhahay ninkan sidii gabdho kale u jeesaya marka saa u dhahay sidii gabdho kale u jeesaya youtube soo fariisay wuxuu yiri may dris la wii aya anu gabad mayhi anu kha mayhi kha bi guuri ba taay bara kha gafyan qannino khaliisheen safra en mana anu saas mayhi bu dhahay en dris la wii u qaldamaya anu fanaan baanahay ilaahay ba saani ka digay en kadibna waxa siina mana ani waruntii sababtoo ah arag la noo qortaa ninkan uu ilaahay u saa ka digay bakaran saa mana gabad gabnu iska jeesaya tay mana ilaahay u soo simi aduu hinyar kadibna adan wuxuu u diri soo taagaraa waan nadaag wixii uu arko social media ka arko buka la wixii uu taaro run buu dhaa wixii been taaro waa been buu dhaa wixii qaldan waa qaldan buu dhaa wixii saxsan waa sax waa sax buu dhaa waa taagaraa waan nadaag guuri kadib waxa jira walaal ninkan waa iska yar caadi ba marka ninkan caadi soo xalaylada bashir america waa fanaankii timaacila saraasaa u garanays marate aduu waxa salaalada waxa raasa kadibna wuxuu raacay tabti blue makeup waga blue makeup ka li una ma arkan naga xireen iyo timaha iyo waxa iyo waxa ala kala de ana jiray dris low light blue makeup wa maskeen is kid that this is a gabdon bi la ka diga kidi noo ka xaqno dadta malaa mi ka xaqayada wa weyn somali ku jiraa ba kala ga hadlay naga somali oo xaqada wa weyn mara isaga hoggaaminay hoggaana soo ma jiraan blue makeup ku hoggaan waga noo xalay una jiray is kid that maskeen ka is kid that dris low light ninkani xamaa ممكن هو كائن يا كنا سيدي أكرم بيري يري كدي نطلع كويك نحن عم بطل في كنا حمل كل جرو حازير والله إني كمان إسكام إسكام مسكين ساعة إسكام دي سبب في عام كدي نروح كائنون سيدي خالد عاد جيد نروح نطلع مبع معناه حلو كم الدولة بين مكيا جا إذا يبغى كل أشياء بس أول كيا رايك وما هي حازي I don't know marka ay meel kale bilaabo marka idin dhaho qofkan sidii gabdho kale soo saarta samaynaya fadlan hay urin miskada wallahi ilaahay ba saan qirtay mi ilaahay saanu magriye gas ka dhigay marka ay meel kogaada ee tusaal idin si falki blue makeup wadar kisin ninkan wadar kisin marka ay meel qofka aad u soo baxo idin dhaho ninkan waa kha ama sidii gabdho kale u dhaqmaya disco gaada ee hay urin mi wallahi on dris lo miskin iskada hay urinna sabtu hatte ma aha miskin waa kha ha ka tan tan ku soo saar badan yaani yow لاي بلاي ما كرنا يانو لكن سا ابو حركه سافرتين تكلم قال هي فهمنا تد الى هي وسمي ابو يرى كبر كبر وجرا انت كما سوور جيد الى هي بدك وسمي الى هي نت تد كو غلط دوي ما كان ذاك كما سوور جيد لكن تك سان سمينا كسوور جيد ما كان يرى اغنى فيديو غاسير لما يسمعوا مكان روح فهم لا ياي سقون نلا إن وصل إلى هذا وحقا نتسي حقا ولو كفائدي أنا يجي بروح كفائدي وتم كرنا يا دخل كارك أنا أعطي وام ميلس كير بنارو أنا وام كام تاس وكرون ما لهم ربع ثيرة بعكا مكا مشلي ترى ما أنا مرة كوكو شالا أنا ما كرنا يوكو ولا لكيس لكيس وحصا ويك بكلس لي أنا أعرف كوكو شالا مشلي تنين بمره دنيا ما لا صوت هذا تنين حاجة سوبر بني نشوف كسوب بني سكيب ده بس هو بني انت شفله او سيكس باك لك قبل بقول هذه لكن نحن سوي بني كل كل دي سنين كاس محكم بقول هذه
ترين بو لادينا ترين هذا الوقت معان معانا هذا هذينا تكلم هالكم فيديو مع فيديو البد ما اشرا كان يا رضاو Look at this dude. Wait till you see the look at the top of his head. Only Irish don't want to hear my way. Kaharosh Mahayan Chai. Kandao. Kandao. مركا هاي لاوين عروا تشعر انا كومنت يا اخري دوتكم حيلي ابا يا الناس كقرصو اس استر ولا دمر واوضا عوري بس انك ويسو باتهن مال مهان ناقل مال انا لغو هستا بيتري كبالي ايب سيستر بيتري مانا قف كنو يسي قرن يسويني كبرتا قف كان فيو كجرا قلانچو نا شفلي يبو لغفي بلو ميكا بوددي سي كومينج سون ناسو بير ما تازنا قف بيري برو هرو سعو قف كاني وحو صوتك مع عالنكي خالا وحو لي بي وات يو ورا اي ريسبكت فور دات شو لا يغنى قف كاني قف كي تاي وي وعلا تاي سعا يدو وحما صوتك يسو بال كيدو وا براي فضل ما عارك يو وحما نما صوتك يسو لكن سي قف كاني وحسامين وحا كل داي ساكوات يدو مي ساكواتو يلا مي سودكتو قوملو ايا كسو بدانا يا لوو كريلاتكا والله ناغا موتاو رو كيب جوينج بيتري كاري نايا قر ساعه ورادا د بقفيلي مع الناس غومي لا اجتبي بقفيلي خا صوت طاحت محمد بلو قفي ابا الناس كانا قري وا عوره بقفيلي قور حيس استر بقفنا داي حجاب اكو واجب بولي قف مع محمد بلو هيو دولغا عاو حواي عروس على سوق القيرو على سوق على السعودا تنتن واحد تاع الساعه واحد كلا نقطه تنتي مرا حتى سي ود نو بانت هاي تكران كو اركنه واحد قف يمشو تاع غير تمحوري تريس لي سيرو تو كقري بليز راته واحد ولا يمشو تاع غير تيك توك تاع يمشو تاع غير اركن ما غرانا صح مركا هير كاس بان مرينا ها وين تكنو تلاب سنه ما كرنا ساسان تلابسن وين تكني مكان مكان وحيا معنا وكلا عركو مكان عركو حي سيرا دا انو تكالنا ميد بان ادين شاقيا انو خا اسكال وينيسا اونا قف وحيوك سمين اونا يوتيوب سو قلين تيك توك سو قلين سومالي دا سو دح قلين اونا كهالين وحيا معها اي سومالي سمين متى تابتين ومعنا عدو نين خاء اما نا خاء انكو اركو وطا دمي لادين دالا خاء دا ايقا عن قف معنا وحا راي دي لسو دا دون قالو دون قرو مالا صلا ما كرنا ساح هذا خاء دا ايقا مي لادين وحاس وبادي نيمو اكين سانو مكان اركو داد خاء اوكو صوت حميل ما يسو مالي دا انتا سان كحناقا ومعنا وحي انك نو يالي نو شاك ايو خاء اما طول نيه ان اي معنا عانكو نغلا خاء لما دا اي سوالي كسو قلا لنا دا خاء تاي وطا كلا عانكا نقو يستريدو يالا تسال عانو نقو تي سوطو عاد خاء دوا نورمال لكن سوالي مكان اركو قف خاء هذا بي ارنو يان مركا عانبا نغلا ساتي أدوك ما سنتين تعرفش على طاوتين فضل ضد كلوك اللي كفوا جاها كتر ترى وضد كبير نور حشو جاها مركز على قراني ضد قرباء شو جاها وبهين ده غني لين هتو وارن ضد ضد لين وبعنا قرباء شو جاها أركي لاجي زس ضد ساسو كلا مارك مولي ورتقف قرباء شو جاها ساسو كلا مولي مارك مركز أدوك ما سنتين تعرفش الفيديو على طاوت هذا تقص بتاعي تو شارك سبسكرايب سار الفيديو ولا لايك سار بعدين الفيديو كده بدو لهيلاتو